أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم يا حي ويا قيوم، اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم. گلی باورمندین هیجا و برومت یک جنیشان خوشکاتی ورندایا دین می پیروز فرزبون فطره مها رمضانه. فطره گلی باورمندان معنا خلقته، یعنی خدا که ما انسان خلقاندیه، ما مروف چکریه، امجی شکری وی نعمت خدا دکن. لورا کو خدا ما انسان چکری ام نعمته که پر مزنه، گر معرف خاناس بکه، رب خاناس بکه، پر بقیمت ده لبال خدا و لبال مروفین هیشا. شکری وی نعمته جی ام بدایینا فطره مها رمضان اداد کن، یعنی به کیف خوش کرنا فقیران، به دلشاد کرنا بلنگازان، ام شکری وی نعمت خدا دکن و بوی اوی او شکر دیتا پیک آنیم. لورا احتیاجا خدا بتشکی متونه، ها خدا بجد همبری وی نعمت مدا فقیران کیف خوش بکن، برنگازان دلشاد بکن. افجی نشانه که دین خدا چقاس میلاوی بال کیف خوش کرنا فقیران، برنگازان ویه و راکرنان ویه. گلی باورمند این هیجا و برومت فطره مها رمضان به حدیث پیغمبر علیه الصلاة و السلام ثابته که رسول خدا علیه الصلاة و السلام فرمانده که او بیجه اغنوهم عن ذل السؤال فی هذا اليوم. گلی باورمندان هم فقیران مسکینان بلنگازان دولمند بکن جزلیلتی خواستنی دوی روژه دا، یعنی آلی کاریوان بکن به فطره داینه بلا محتاجی دست بکرنه نبن، بلاش کسی تشکی نخوازن، بلا توی روژا پیروز دا، توی روژا مبارک دا، بلا محتاج تو کسی نبن. او جی تشتین کو جوان را جی کفلت وان را لازمه احتیاج وان بهک، او جی بکار منش خرا بستینن، او جی جوان نعمتان استفاده بکن. فطره گلی مسلمانان سالا دودیه هجرت دا فرض بویه و تجب زکات الفطره بثلاثه اشیاء. زکات فطره بسه تشتان واجب ده، بسه تشتان فرض ده، یعنی که سه تش پیک هاتن ایدی فطره لسر مره فرض ده. او هر سه تشت اوین گلی مسلمانان الاسلامو یک مسلمان بود، یعنی لسر کسی که نه مسلمانه لسر وان فطره واجب نینه. و به غروب الشمس بچونه روز آوا که روز بشته آوا من آخر یوم من شهر رمضان، داوی یا روز ماه رمضانه که ماه رمضان جارنا 29 دکشینه، جارنا 30 دکشینه، روز داوی که روز چو آوا ایدی فطره واجب ده، یعنی حتی وی چاقی واجب نابه فرض نابه دما کروش چوابا ایدی لسر مرد فرض ده. لی پیشی داجی مرد دکاره بده، یعنی جامعه را که بخوازه دست به کار رمضان داجی دکاره فطره خواه بده. و وجود الفضل عن قوته و قوت عیالی فی ذالک اليوم. شرط سیامی جی اوه هبونا زیدهی جی قوتی وی جی قوتی کفلتی وی توی روژه ده، یعنی کسا کو قوتی وی جوی روژه زیده تر هم تیراوی مالباتوی بکه زیده تر کو هبه لسر فطره واجب ده. و یزکی عن نفسی و عن من تلزمه نفقته من المسلمین. فطره ماه رمضان گلی مسلمانان لسر هر کسی فرضه، لسر پچیک و مزنان، حتی لسر وی زاروکا که وی روژا داوی جی بیت دنیای لسر وی جی فرضه. او کسا که باورمنده زکات دده هم پیش خواه دده
هم پیش کسی که نفقه وان ستوی دا واجبه بیوکو نفقه مالی وی زاروکی وی نهیر و دیبا بیوی نفقه وان ستی وان دا واجبه و دوی فطره وان آجی بر وان به او بده تا بگر مالی با بیوی تنبه نفقه وید کتا ستوی دال مجبور دوه ایدی که بر وان بجی بده نکاره بیجه والا از طول نفقه وان نابه مجبور هم یه مالی خواه هم یه زاروکی خواه نهیر هم یه دیبا خواه لارا نفقه وان ستوی دا واجبه وقتی وی گلی مسلمانان حتی روژا عیده یعنی حتی ایوارا عیده وقتی وی دوام دیگه یا هری باشه و بریا لمیجا عیده دا معرف درخینه هری باشه و پاشخستن اج روژا عیده حرامه درست نینه کسا که روژا عیده نده ایدی لسرید بتا قضا بله دیسانجی واجبه بده فرضه بده لیدید بتا قضا شبونا که نبتا قضا گیل مسلمانان دویج روژا عیده در باس نکه و امویج بزامی گیل مسلمانان فطره دویج مستحقان را وردان کسی که زکات لوان ده چو کی بین فطره جی این وصان دویج وان کسا را وردان کسی که نمستحق فطره بن ستاندنه بن دویج وارا نیتدان گر بیت دان جوان را فطره است خواه خدا در ناکیوتیم تستیوی دا و او کسی که دستینه جی نمستحق به جوی راجی حرامه دوی جی مستحق را وارد داین دا که جه خواه بگیره لارا خدای دلوان لسر کسان فرض کریه دا که جه وی دا وارد دان او کسی که هیز و قوت و هب اجدانی را دوی فقیر و بلنگازن که خوش بکه آرماش داین اوه که خوش کرنه وانه دلشاد کرنه وانه کسی که نمستحق به دوی نیت داین جرا گر وارد داین جه خواه نگردیه مقداری ویجی گلی مسلمانان فقیران را کی جان باش و دوی اموی بکن لارا دین خدا میلایی با را کرنه فقیران بیر بال دلشاد کرنه بلنگازان بیر مقداری ویجی قاسی که ام بیجن فقیرک روژکی دا دو دان خارن ورد دان جیرا خارنا روژکی دو دان کاش قاس مصرف آویده به ده معرف حسب بکه لگوروی قیمت درخینه و لفقیران بلاغ بکه یعنی گر احتیاجی فقیران به پره هبه دوی معرف پره بده کروجا می ایرو دا یه هری باشی اوه که معرف پره بده تاون لارا پره داین جبون اوان کارتره جبون اوان چهتره بری معرف دکاره دخل جی بده دکاره برنجی بده فطرکی او دکاره فطرکی خورمجی بده و هنک تشدنه جی کود بنا قلت معرف دکاره بده لدوی معرف ملحظه حال فقیران بکه جبون اوان کی جان باش به دوی معرف وی بکه گری باورمندان گر معرف هنکی وها به کیرایی لسر دین خدا بسکنه ده معرف دی حقیقت ببینه که دین خدا بنگه هاوی لسر خوشیتیا آوا کرنا خوشیتی دنا برا جواکان دا کسان دا گلان دا هاتیه آوا کرن یعنی دا که کدنا برا انسانان دا گرمایی چه بکه حس کرن چه بکه اوینتی پیدا بکه کین عداوت نوینتی چاونباری و حسودی بده ترا کرن آرمانجا بی دین پیروز اوه اف دانا فطره ماه رمضان جی یک جوان دلیلانه خدای دلوان مج خشکاتیا بی دین پیروز محروم نکه و متوانجی لایق رحمه خواه بکه دل ما به نور ایمان و قرآن روناهی بکه امانت خدا بن بمینند خیر و خوشیده